السلام عليكم ورحمة الله وبركاته، إن شاء الله طيبين. معكم اليوم صاحب البيوت في ماينكرافت، بيوت في المنزل. الحين راح اشوفكم اول منزل عمرته، هذا هو يعني عمرته، وراح نشارككم اياه ان شاء الله قريب قريب، ان شاء الله ان شاء الله. ادخل، يمكن هو ما يدخل. الحين ادخل انا، هذا شوف هنا ما اقدر ادخل، يمكن باب. هذه غرفة، هذه النظافة يعني، بس انا هنا بعد مرة لما كنت اعمر انام فيه. شوفوا هذا هو المنزل كذا، يعني هاي بوابة تطلع من هنا، وهذا هنا لوحات وكل شي، وهذا تبع النوم تطلع. ولو بدي اسكر من هنا وسكر، اطلع من هنا، سكر، افتح الباب. ايش في ذا؟ راح اسوي لكم، اعلمكم على ميزة، اذا بدك تقعد بقلب بيتك على كرسي او تختك، اعلمكم عليها الحين يا شباب. يعني هي طريقة سهلة سهلة جدا. وإذا بدك تقعد مثلا انت تشيل عنها، احلى ما تقرفها في قلب شيء ستة، تخلي كذا. شوف كذا، توقف هنا، تضغط هذه مرتين، شوف كذا قاعد. يعني انا ما اقدر اشوفه، بس ناس، يعني في ناس مخليتها يبين، يعني يسووها كذا تقدر تشوف يعني. والحين هذا خلصنا، والثاني يعني جميل جدا. شوفوا هذه الحديقة هنا، هذه المنظرة وشي، وهذه اللوحاتي وكل شيء، هذا بالله كذا، وهذه شو اسمه الضوء. خلاص، وهنا انتهينا من هنا، وهذا لسه ما خلصنا. الحين شوف اشرح لكم اعمركم اياه، يعني يمكن ما اشرح، يمكن هو من لسه ما خلصه، صعب جدا يعني. قدرت السلطة نسيته. هذه الحديقة هنا، هذا كل شيء. ايوه، وانتهى شرحنا اليوم، انتهى شرحنا اليوم يا شباب. لا تنسون دعمنا بال like والاشتراكات وال subscribe، والسلام عليكم ورحمة الله وبركاته.